Fotoasî sunar. شباشی فرهاد دلال سرخاتی خیراتون همه میوان چاوی میگه زاویه هر بجی فرهاد میدلی تخاری ماشاءالله خودت بیلی حالا بنی دیلان حالا. Oy, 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 çan. Hemî mêvan misafira xêr hatiye ser sera. L L C C C C C L C L Yalla baba. Haydi bixêr bin ser sera û ser şeva pîrozî bî înşallah. Malê we. Haydi Kıvanç. Hele mendi, hele mendane, çağır eşkan, ya kirlane, senin şu ne bidillane. Hele mendi, hele mendane, çağır eşkan, ya kirlane, zerimeş, ya bidillane. Hadi hadi Hasan'ım, ver ver, bir şey bak hadi. Haydi kız. بله شما شدی رسالتی جهانگیر جهانگیر و مصطفی دیادنام هر دو چون تنر من شیار برواری شما شیار جهانگیر جهانگیر و مصطفی دیان خیراتنا همون میفانا و سر بنه دیرانه و شامه جنرال شیار برواری خیرات سسرا. Ya. Hele mendi, cadır cadır, kirmin, qaval gotin, ulan şan, gedi hey hotin. Hele mendi, cadır cadır, kirmin, qaval gotin, ulan şan, gedi hey hotin. Sikma, sikma, tamam. Yalla. Haydi baba. Ah dundum kenay merana, zilfe süret serdana. Dundum kenay kurdana, zilfe süret serdana. Bir oğlum havara, şerkir kadam merana. Bir alim ay havara, şerkir kadam merana. Ey خانه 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 بینه صبانه شر شاه اعظم یه سر آنه کردانه. Ey xanem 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 Xandım dümme kelanem Şeri şahi ecemma Ve servane kurdane. بله طرف احمد اینا شما شدی سر خاطر صحبت محمد جان. طرف احمد اینا سر خاطر سر بینید گوگندی. آمدینا سرخاتی جامعه نگوزامی آمدینا سرخاتی همه مهمان مسافران آمدینا سرخاتی هر چام شیار برواری خیرات یسس خوش بگیر شر خود بگیر کارو خبات ببنه خودیه واریخه گم بگیر کارو خبات ببنه خودیه واریخه انسان خان خان حافظ می زبان شر شاه اجمال یه سردان قربانه. خان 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 خانم بمی جلانه شر شاه اجمال و سردان قربانه. Gulazer, gulazer, benazer, gul yat. Prodüksiyon Biray Cengiz. Gel خیر سر و سر شباب. Tezhavetin namusanay emre bunlar için On düşmanın ne biranay Arnaki Sen zaman koz biray Arnaki Jivandır o yet hayin Em barnaki Em bavarnaki Em bavarnaki Jivandır o yet hayin Em bavarnaki. Çav saxay dalalım, çavı da xor, her bir şey, sasana. Ya. Bele şabaşan, Ahmet İnan Serhatyan, Sabatyan, Mehmet Can Serhatyan, Markazi خیرات همون امانا. شباش احمد ایلان سرخاتیان خیرات همون ایوانا شب بگو زاوی خیرات سسرا. زاده روشین سرخاتیان شامی بگو زاوی خیرات همون ایوانا. خیر بی سسرا. Ay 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 ay. Eşum suka Diyarbakır, deriye mezilmin vekil. Ay Dicle u Fırat abamezin, gülü zoru zermin vekil. Ay Dicle u Fırat abamezin, gülü zoru zermin vekil. Ay Diyarbakır, Diyarbakır, baber kemim bir yadekir. Vay Diyarbakır, Diyarbakır, baber kemim jite hasker. شباشیان زاوی بابا تیر همان خلی سرخاتیان بگو زاوی. زاوی بابا خلی سرخاتیان سر بینه دیلامی. زاوی بابا خلی سرخاتیان همون افانا. زاوی بابا خلی سرخاتیان شامی بگو زاویه. زاوی بابا خلی سرخاتیان همه میهمان مسافرا. زاوی بابا خلی سرخاتیان همه میهمان مسافرا. شامی خسی و خزیر خیرات سر جواب. Hadi baba, yalla. شباشیان اسلام زاوی کاظم دوغانه. سرخاتیان شامی زاوی. ساقی سلامتی تمام میهمان سر بینه گاوند خیرات سر سرا. Ay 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 Diyarbakır şar derinem, dile gelme berinay. Ay kayışı boy telarine, kesna beşe bixayine. Vay dayışı boy telarine, kesna beşe bixayine. Ay Diyarbakır, Diyarbakır, baver kemin bir yadekir. Ay Diyarbakır, Diyarbakır, baver kemin jide hasker. Ya. شباشیان خانم سرخاتیان دلان شامی بگو زاوی. شباشیان خانم سرخاتیان مالبا تاباد خراهی رو گریو. شباشیان خلف سرخاتیان آسون ارجان خیرات نوی سرسرا. شباشیان خلف سرخاتیان خیرات همه میهمان مسافرا گلم خیر بی سرسرا. شباشیان میهمان سرخاتیان بگو زاوی. ساقی سلامتی حاجی گلم خیرات سرسرا. Ozanı Hacı'na bakıyor. Sen de bak. Yalla sen inşallah. Hadi çek çek. شما اینگیچی هم سفادیا زامی آینا زامی شما اینگیچی خیرات یا سر شما دیا. Ah dilber dürümli bir hoş temeli Canamlı dilberi diyaramı Denser dilim tey tehte xudani Gazi dikrim ey dilberi matı nizami Denser dilim tey tehte xudani Gazi dikrim ey dilberi matı nabini. Hadi! بله شما شما خالی زاویه هم سر خاطر خیراتنا همه میوان و مسافره هم خیراتنا صدیق مالگاز خیراتنا ایسا سرا شما شما خالی زاویه سر خاطر چاوی تو زاویه خیراتنا صدیق مالگاز خیراتی هم خالی زاویه سر خاطر خیراتنا صدیق مالگاز خیراتنا همه میوان و مسافره هم خالی زاویه سر خاطر خیراتنا صدیق مالگاز و سر بینه دیرانی خالی زاویه سر خاطر چاوی صدیق مالگاز خیراتنا همه میوان و خیراتی هم سر سرا یا بابا شب شب اسلام زاویه سرگاز سر خاطر چاوی تو زاویه. Zabata Mehmet Şov خیرت سر سلام. شما سرمان سرخطی شما بایکو خبا بخواد خیرتنا همه میوانم خیرتیه. شما مام زاده رشید سرخطی خیرتنا همه میوان مسافران سر من دیران خیرتیه سر سلام. هره. شما شما سرخطی زابطی محمد جان خیرتنا همه میوانم. شما شما سرخطی شما میگو خیرتنا همه میوان مسافران. اونا شب سرخاتی سر بلی گوبندی شما میگو زابیه. اونا شب سرخاتی خیرتنا همه میوان مسافران. منک خیراتنا و این گنم خیر بیم سب خاطر شاوی بگو زاویه دانا بگو زاویه پیروز کرد کاشی منک سب خاطر خیراتنا همه میهمان زاویه یا محمد جان سب خاطر فوتو آسی پرودکسیون هر دو چون گنرال شیار برواری. الو فاس آسی بیرو چا ببینی. شما شدی طرفی کاشی منک سب خاطر خیراتنا همه میهمان مسافران. شما شد کاشی منک سب خاطرم با میزاوی خالی عثمان که فاشای خیراتنای سر سلام گردم. شما میزاوی این دادم دیروز با هیا بیگوزاوی خیراتنا همه مهانا چام شیار برواری خیراتنای خیر بی سر سلام. بله شما میزاوی این دادم سر خاطر خیراتنا همه مهانا دیروز با هیا بیگوزاوی چام شیار برواری خیر بی سر سلام گردم. شما شکاجی منک سرخاتیان سرخاترا چاوی مور میکروفون کیبی حتی مرسینی هزار سلام و ریز کاجی منک سرخاتیان چاوی علی آسان دوسته خواهی قدیمی خیراتیه سر شماتیه. آی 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 ده پشینه ده پشینه و دست مالا دست آبشینه اغلا تروشا گوبنده یا گراسو دوندینه ده پشینه ده پشینه و دست مالا دست آبشینه اغلا تروشا گوبنده یا گراسو دوندینه گز یا بردل گل بسکا پوش یا هرمز لبارینه سر برچم گرتو بکشه عشقا دلاب اوینه. شما شفرهادم سخت را سرکش گوندی ما می‌خوان همه فرانسا خاک سرکش گوندی ما می‌خوان همه خیرات راوی سر سلام. شما شب سالتی زوده قنما سرخاطران تبای میوان مسافران زامات یا محمد جان خیرات سر سلام. شما شما شب سرخاطی ها میگو زامه خیراتنا همه میوان ها خیر بی سر سلام. شما شبارش شادامون جبو خاطره سلام بیدرم تاش. شما شبارش شادامون جبو خاطره همه زندانی ها خیراتی ها خاطر رخی صحنه بالا که گشن. آی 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 هر نرگز مشمرزه هر روشوم دولتینم کیفا دلی بدی بناته دولت حبیب دلیلینم هر شبرش مشمرزه و روشوم دولتینم کیفا دلی بدی بناته دولت حبیب دلیلینم یار ادو امان بوده سوزاده دایم جبینم صبح. General Şiyar Berwarî malbata Dadaxlara Hîrûgê jina mêrxêrê ser selam. Spas. Çeke. Okey. Geç. Ay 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 هل هواي ويل هواي كوني عوضها للهواي لها الهواي ويل هواي كوني عوضها للهواي لخيدو بندان گردای باب زانا تو خوش آقایی. لخیدو بندان گردای Osman ağa تو خوش آقایی. Öyle başı. Çek. Ay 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 ay. Ne bejev, ne bejev, kesinlikle ne bejev, ne bejev ez. Yaşvanım makiluha, ne danım ne bejev ez. Yaşvanım makiluha, ne danım edaştera bejim hanım, daştera bejim hanım, şerdi ne bej, nubale, şerdi ne ni, şanu hale, ne can ya da fayde naki, can ya da xude peş para naki, ber xwînate, ya ta'ala ji ber xwînate. Here, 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 here. Her ala her, her ala her, her ala her. Dîbê çîf xubiye kade sûrek min dinevê. Strana diyarê şavê Tajîn. Tajîn Menekşe hêvîdarim dilê te bê xêr bê ser selam. Çek, çek. Şabaşa Serkan Hasan Fatih Şavê General Şiyar Berwarî. Hazır. Yarbay Sinan hey bizi maşallah. Çi yarbaya. Yemeğe hanım. Çek evlat. Çay sesera. Şabaşa Halil Savxat Gomena Amem Halil Mavgas. Sadık Mavgas Pervi. Şabaşa Halil Savxat Khiratna. Mana Sadık Mavgas Khiratnavi. Şabaşa Halil Savxat Mana Sadık Mavgas. Khiratnavi Pervi. Şabaşa Halil Savxat Khiratna. Mana Sadık Mavgas Pervi. Sesera. Şabaşa Hacı Menekşe Savxat Khiratna Mehdi Mavgas Khiratna. Serşabo. Yaştebetum narini uterindi utu torini yaştebetum narini uterindi utu torini dagot nekeşten rabejim besnitem nemini rasta ukutu ya cani besne yakın şirini rasta ukutu ya cani besne gerek şirini her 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 دیمشی خوبیه بقلابا خوده می‌تونه به Vay babu. بله شماشیا تازین منش سرخاتیا سرخاتیا جام سینانه ماشاءالله سرنامه میشه گیته. Tabi tabi. شماشیا سرخان سرخاتیا هر دو جام انگلیس من آخرت راوی سر شما بخیر به. شماشیا سرخان سرخاتیا هر دو جام رینو سیران جام کلبک دوبای خیر به سر شما. شماشیا تازین منش سرخاتیا جام رینو سیران جام کلبک دوبای خیر به. خدا نجاستتلی زریم خیر به سر سرا. Hadi kelebek. Yalla. Hadi canım. İnşallah خدای و نهلی در 5 میلیون در خستی. ای. شباشا خلیل سر خاطیا. شباشا اولا شبی سر خاطیا خیراتنا همه میوان چامی میگو زاویه. شباشا اولا شبی سر خاطیا که خاشا دوان خیراتنا همه میوان خیر بی سر سرا. شباشا تاجی منشا. سر خاطیا اگه شریف بالا خیراتنا وی. شباشا جهانگیر جهانگیر اغنی سر خاطرا ستران دهان شهر انشالله ببیشن جامعه خورو شیر و سر شما. شما شانی مرسا چه سر خاطرا خیراتنا آقا سرم دادا خیرات یا سر سرا. Hadi. Bravo, Tara. نه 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 بو خاطرا فق فق. Hadi lan bulan. Ege sakatına gel kurban olacağım ya. Oho. Hadi. سر سرا. Dahol, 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 dahol. Dahola şer gurme, gurme, emberin adını ve meydanı. Le dahol şer gurme, gurme, emberin adını ve meydanı. Ay goben ya, dume dume, emberin adını ve meydanı. Le goben ya, dume dume, emberin adını ve meydanı. سراسر بختی جبردنگی بی هیبتی سراسر بختی جبردنگی بی هیبتی. Of daholu şer gurme gurme, ember. Şame General Şiyar Berwarî. Saxî selametiya xêratina Ömer Saksak. Çavê Ferîdê Nazdar xêr bê ser çava wî. Belê şabaşiya diyar çanda ji bo xatirê ciya wî xêr bê ser sera. Şabaşa diyar çanda wan e ser xatiya çavê Hejegiriya xwe Allah bir ya zirve xweşes. Kurum sekin bom. Şabaşa diyar eştera bi Hasan Bengi ji bo xatirê خیر هاتنا شاهین بنزر خیر هاتیا سر چاوا شاباشا محمد برواری سر خاطی فرادر شیار برواری. محمد برواری سر خاطی خیر هاتنا همه موانا. چاو سرحدی دبر تاش خیر هاتیا سر چاوا هاتیا شاباشا یاری از طرف دوغان بالایی سر خاطی قسمان خواه عزیز قدیر دانش خیر هاتیا سر چاوا هاتیا. Evet. لبردنجي في هيبتي لسراسري ونفتي جبردنجي في هيبتي. دهول الشر قرمة قرمة أما ناظر الميدان. الو آسان کشی سر خاطر هر دو شام امپراتور شیار برواری. باز ممنون. ساعت یک را دیاری به شام دیگه چه می‌خوریم؟ خیراتی سر شما. Gel baba gel. شباشان سرخان سرخطران شیر قفسیم تایبه سرخطران هر دو چام سرحدی بمر داشت خیراتی سر شما دیا. اوف. نه بابا. شباشان دیاری از طرف برازی مختار جبو خاطره مختار نور حلاسیه.